ناظرين، اوهان کي جيڪب آباد مان هڪ ٻي اهم خبر ڏيون ته عدالت نوجوان جي قتل ڪيس ۾ جوابدار کي عمر قيد ۽ 10 لک رپيا ڏنڊ جي سزا ٻڌائي ڇڏي آهي. اوهان کي ٻڌايون ته عدالت نوجوان اعجاز علي سومرو جي قتل جو ڏوهه ثابت ٿيڻ تي جوابدار ديدار عرف ديدو ميراڻي کي عمر قيد جي سزا ٻڌائي آهي. عدالت ريمارڪس ۾ چيو ته 10 لک رپيا ڏنڊ جي رقم ادا نه ڪرڻ جي صورت ۾ جوابدار وڌيڪ 6 مهينا قيد جي سزا ڪاٽيندو. اوهان کي اپڊيٽ ڪيون ته جيڪب آباد جي عدالت نوجوان جي قتل ڪيس ۾ جوابدار کي عمر قيد ۽ 10 لک رپيا ڏنڊ جي سزا ٻڌائي ڇڏي آهي. عدالت نوجوان اعجاز علي سومرو جي قتل جو ڏوهه ثابت ٿيڻ تي جوابدار ديدار عرف ديدو ميراڻي کي عمر قيد جي سزا ٻڌائي. ان حوالي سان اسان سان لائين تي موجود آهي ڪي ٽي نيوز جو رپورٽر پرويز ابڙو. جي پرويز، اپڊيٽ ڪجو. جي، جيڪب آباد جي ڊسٽرڪٽ ۽ سيشن جج عبدالغفور ڪلهوڙو جي عدالت ٺل جي ڳوٺ صاحب ڏنو سومرو جي رهواسي نوجوان اعجاز علي سومرو جو قتل ثابت ٿيڻ تي جوابدار ديدار عرف ديدو ميراڻي کي جنم ٽي تي 10 لک رپيا ڏنڊ جي سزا ٻڌائي ڇڏي آهي. ڏنڊ جي رقم مقتول جي وارثن کي ادا ڪئي ويندي، نه ڏيڻ جي صورت ۾ جوابدار وڌيڪ 6 مهينا قيد ڪاٽيندو. جڏهن ته نامزد عبدالمجيد کي باز بري ڪري ڇڏيو آهي. جي. وڏي مهرباني اپڊيٽ ڪرڻ لاء. اوهان کي اپڊيٽ ڪيون ته جيڪب آباد جي عدالت نوجوان جي قتل ڪيس ۾ جوابدار کي عمر قيد ۽ 10 لک رپيا ڏنڊ جي سزا ٻڌائي ڇڏي آهي.